Zayê ma çi ma saetek. Yani ez pıftarım. Na na çi kadın? Ez pıfcina amirim. Ez kef pıftarım. Neftir kubayna. Vallahi diye pıftarım. Tost احنا. فهمنا كذا شغال علاش بو مازقوتش. Çünkü kalmaz gücünü kaybolmuş. ايه بس تنبو. لا بس انت ساعات انت ساعات ما انت ساعات ما يا. والله كيف pıftarım؟ Pıfcina. ناس ساعات الميديا. بقعد ساعات ونيم ماي. ساعات ونيم ما ولا ما. Ben pıftarım vallahi diye pıftarım. ايه بنيه وليش ترى بغيدي. No, بلا بغيدا. بيرو هيك شطف. بلا بغيدا. علاش ملاك هي كيف مش ملاك. بناموس. وي روجانا قبول. ملاك رجال انا ملاك شي. بناموس. ولا. شو ما بناموس يعني شو كلمه. بلا بغيدا. لك يا انا كي وقت لحد حامي عتمه ماما. بنزينة.